غریباں دے کیڑھا منظر روکے نے؟ سجاد دیگر دا ویلا ہا، ایہو کمینہ میݙے بابے دے سینے تے ٻیٹھا ہا۔ سجاد اس بے حیا نے میݙے بابے دے منہ تے تماچا ماریا۔ یا زہرا، یا زہرا، حوصلہ، حوصلہ، مک ڳئی پڑھائی، ختم۔ میکوں ممبر دی قسم، کھولی نوں عمر سعد ٻلایا، کھولی، اڄ سر حسین دی حفاظت کر، جتنا انعام آکھسیں میں ݙیساں۔ عزادار کمینہ ہس کے آہدے سر دی ضرورت اڄ مینوں بھی ہے۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے، پہلا ویݨ رو نہ سڳیں تاں ہائے ضرور کریں۔ اللہ ڄاݨے جوانو، اے کمینہ اس پاسے ٹریا جتھے غریب دا سانگ تے سر ہا۔ اللہ ڄاݨے جوانو، ظالماں دے سپاہی سانگ جھکا۔ زہرا، یا زہرا، یا زہرا، اللہ کرے اشارہ سمجھا لواں۔ عزادارو، ایݙوں سانگ جھکیا، ممبر دی قسم اس دیوار نال غریب دیاں بھیݨاں۔ واہ واہ، واہ واہ، منظر ودھا۔ اللہ ڄاݨے جوانو، ممبر دی قسم سانگ جھکے۔ سیدزادہ معافی ݙیوے تے جملہ پڑھاں۔ عزادارو، غریب دی سانگ جھکی ہے، بے حیا حسین دیاں زلفاں چ ہتھ پایا۔ ہائے ہائے، اللہ ڄاݨے ایندا ہتھ پاوݨا ہا۔ او جوانو، بھڄ پئی اے سکینہ، ہکل مار کے آہدی، اماں اجازت ݙے، میں بددعا چا کراں۔ واہ واہ، واہ واہ، سیدہ راضی، اے بݨ ڳئی کربلا۔ آواز آندے، اماں میں کوفہ برباد کر ݙیواں۔ آواز آندے، نہ سکینہ، برباد کرݨی ہووے ہا، اس ویلے کر ݙیواں ہا، جݙاں اکبر زین چھوڑی آئی۔ ہائے ہائے، اللہ گواہ ہے جوانو، ہݨ سیدزادہ معافی ݙیوے۔ اللہ گواہ ہے عزادارو، ممبر دی قسم، بے حیا میں سر لے کے ٹریا، میں اشارہ کرݨا چاہنا۔ امتی ذاکرہ، میں سید کوئی نہیں، معافی منگے، اساں کئی شے بازار توں خریدے، ایویں لے کے نہیں ٹردے۔ سمجھا نا؟ ایویں لے کے ٹردے؟ نہ، نہ، ایویں بھی لے کے نہیں ٹردے۔ لے آ قرآن رکھ میݙے سر تے۔ اللہ گواہ ہے جوانو، کمینے نے حسین دا سر ایویں لے کے ٹریا۔ یا زہرا، یا زہرا، یا زہرا۔ اللہ ڄاݨے جوانو، بھڄ پئی اے سکینہ۔ جھولی چا کے آہدی اے، سر مینوں ݙے، تینوں چاوݨ دا ݙا۔ یا زہرا، یا زہرا، یا زہرا، ماں حسین دی راضی۔ آواز آندے، سر مینوں ݙے، تینوں چاوݨ دا ݙا۔ یا زہرا، ختم پڑھائی، مقصد تے آواں۔ سر لے کے کمینہ مولانا عمار صاحب اپݨے دروازے تے آیا۔ قرآن دی قسم، سوچیندا پئے، سر لے کے اندر ونڄاں، متاں سال دی ݙے کے مر ونڄے۔ ہائے ہائے، عزادارو دکھن باب کیتا، سامݨے سالویہ نظر آئی۔ کمینے نے غریب دا سر کندھ دے پچھوں چھپایا۔ سالویہ آہدی، ظالم توں تاں آ ڳئیں، اکبر دا بابا حسین۔ ہائے ہائے، عزادارو حسین دا نام آیا۔ کمینہ آہدے سالویہ، حسین بھی آ ڳئے۔ عزادارو جݙاں حسین دا نام آیا، سالویہ بھڄ پئی ہے۔ حجرے چ آئی اے جو مسند بݨاواں، اکبر دا بابا میݙا مہمان۔ ہائے ہائے، یا زہرا، ایہو حق ہے، ایہو حق ہے۔ آواز آندے، اپݨے آپ نوں آہدی ہے، اتھے اکبر ٻہیساں، اتھے حسین ٻہیساں، اتھے علی دیاں دھیاں۔ ہݨ معافی ݙیوو تاں میں روایت پڑھاں۔ قرآن دی قسم، میں امتی ذاکراں دے کوئی نہیں، ہݨ پڑھݨا چاہندا، مردے ہو تاں مرو۔ اللہ گواہ ہے جوانو، کمینہ گھر وچ داخل ہویا، سڄے پاسے ݙٹھا، کھٻے پاسے ݙٹھا، جو حسین دا سر چھپاواں۔ او جوانو، کمینے نوں کوئی شے نظر نہیں آئی۔ اللہ ڄاݨے گھر دے وچ ہک تندور نظر آیا۔ ہائے ہائے، اللہ ڄاݨے جوانو، بے حیا تندور وچ حسین دا سر سٹیا۔ زہرا دے وال کھل ڳئے، رو رو کے پئی آہدی اے، میں صدقے ونڄاں۔ یا زہرا، یا زہرا، ہک منٹ ٻدھا، مک ڳئی پڑھائی، ہک منٹ دعا، بھائی دے ممبر حوالے۔ اللہ ڄاݨے جوانو، کمینہ گھر وچ آیا، سالویہ آہدی ظالم ݙسا ناں، میݙا مولا حسین۔ کمینہ آہدے انہاں نوں چھوڑ، کربلا جنگاں بڑیاں لڑیاں، لیکن کربلا دی جنگ وچ نہ ݙو شہزاداں ناں زین توں لاہݨا نہیں بھلدا۔ آواز آندے، کیڑھے شہزادے؟ ظالم آہدے سالویہ، ہک 13 سالاں دا ہا، ناں جیندا قاسم ہا، زین تے ہا تاں قاسم ہئی، زمین تے آیا تقسیم ہویا۔ ایندا ٻڈھڑا چاچا میدان وچ لاش ایویں چݨدا ہا جیویں مالی با۔ ہائے ہائے، توں پھل چݨدے، ایویں لاش چݨی غریب۔ یا زہرا، یا زہرا، حوصلہ کرو، ہک روایت پڑھاں، ممبر دے حوالے۔ خدا گواہ، سالویہ آہدی ظالم، ݙوجھا شہزادہ؟ کمینہ آہدے ݙوجھا شہزادہ ہا جنوں لوگ حسین آہدے ہن۔ ایݙا سالویہ کوئی سوہݨا ہا، جݙاں میدان وچ آیا نا، قاتل ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کرے ایندی ماں مر ڳئی ہووے۔ آواز آندے، اوندے بابے دا ناں؟ ظالم آہدے، اوندے بابے دا ناں علی اکبر ہا، اکبر دے بابے دا ناں حسین ہا، حسین دا ناں میں ہتھ مار کے کمینہ کتھے زہرا دا باغ تے نہیں اجاڑیا۔ عزادارو بھڄ پئی ہے ثعلبیہ، حجرے چ آئی ہے، کیا ݙیکھے، ہک بی بی ہے جیندا ہتھ پاسے تے۔ ہائے ہائے، کیڑھی آہدی ہے میں کتھے کتھے روواں۔ رو کے آہدی ہے میݙے گھر چ ویݨ کرݨ والی کوݨ ہے؟ آوازاں دے ثعلبیہ مینوں چھوڑ، وس لڳدئی تاں تندور چ نظر مار۔ اللہ ڄاݨے جوانو ثعلبیہ اتھے آئی جتھے غریب دا سر ہا۔ او جوانو سر ݙٹھا، سڄے دیاں زلفاں کھٻے پاسے، کھٻے دیاں زلفاں سڄے پاسے۔ سر کوں چایا، اڄ یا نبی لڳدا ہے یا امام لڳدا ہے۔ اللہ دے ناں تے اپݨا تعارف کرا۔ سیدہ دے ثعلبیہ سنڄاݨ میں حسین۔ یا زہرا، یا زہرا، یا زہرا۔ عزادارو جݙاں حسین دا نام آیا نا، رو کے آہدی مولا جے توں حسین اکبر دی بارات، ہائے ہائے، بارات دا نام آیا، غریب دی رت ودھی، رو